موران او موران! رنا آهستي چلڪو اچي شروع ڪري ڏنو ٿي. چلڪو مان ٿي ڪيان ڪن تهان اچي رت ڪيو آ. پاڙي ۾ رهڻ جهڙو نه ڇڏيو اٿو. پاڙي ۾ ڪن ته تهان ڪيو آ. روز روز پرائي گهر ڀڳي بيٺي آن. يل سردار وانگر. شابس آ مائي تنهنجي مڙس کي جيڪو توکي ڪجهه نه ٿو ڪري. هائو تنهنجي پرڪارن جي به مان کي خبر اهي. سڄو ڏينهن پرائي گلا ۽ سس سان جهيڙو. مان واري سس جو خير آ. تون پنهنجي مڙس جي ڳڻ ڪر. ويچاري کي تعويذ هڻي هڻي منڊري ڇڏيوس ٿي، جيئن وڻائي ٿو تيئن ٿي هلائينس. مانجي مڙس جو نالو نه وٺ ته ڪيانء نه بڇڙو. ورق واري شيء آ. تون جيڪو ادي گلاند کي جيء ڪري ويهاريو نه، اهو به ڪنهن کان لڪيل ڪونهي. مانجي مئل مڙس جو نالو نه وٺ ته پٽيانء نه ڄنڊا. گهر به مانجو، جهيڙو به مانسان، وري مئلن جا نالا ٿي وٺي پئي. نه پرائي پٽ جو نالو وٺ، نه پنهنجو کٿو پڻائي. مانجي مڙس جو نالو وٺندي ته مان به چونديسانء نه. تون جو اچي مانجي گهر ۾ ٽيڪو شروع ڪيو آ ته ڪو توکي چوڻ وارو آهي ناهي. ٽيڪو مان شروع ڪيو آ. تو وارو جوان پٽ منهنجي ننڍڙي سان اچي ڪري ۽ وڙهيو آ گهٽيء ۾ ٿڦا هنيون اٿئين سي. پوء واري چئي ٿي ته مان ٽيڪو شروع ڪيو آ. ڪو پراڻو پلاند رهيل هيس ڇا؟ مانجو پٽ سمجهدار آ. ڪڏهن به چنٽو سان نه وڙهندو. هو ڇوڪرو مان وارو رانڀاٽ ٿو ڪري. دلاسا ڏئي ڏئي ٿڪي آيانس ته چپ نٿو ڪري پيو. هي وري پانجي جي ورڪ ٿي ڪري. ڇا ڳالهه آ مان سڪينه ڇا تي ٿيون ويٺيون جهيڙو ڪيو. چاچي چپو وڙهي آيو آ چنٽو سان. هو هاڻي دڙها ٿو هڻي ته مان کي جيڪو آ سو ڳٽن واريون لپاٽا هنيون آهن چپوء. ائي چپو هنيو هوندس پر ڪا ڳالهه هوندي نه. چنٽو به هر ڪنهن کي ڪتي وارو چڪ اهو به هنيون بيٺو آ. چاچي چپو ۽ چنٽو گهٽي ۾ چدن راند پيا کيڏن ته چنٽو وٽ هجن اهي اينٽيلا چدا. هن جو چپو واري چدي کي هنيو زور سان ته ڌو چدو وڃي نالي ۾ ڪريو. چپو وري هيانء جي باهه کون ان کي لپاٽا وهائي ڪڍيون. هاڻي راند آ مان شيندو رهندو آ. وڏو جڏو ٿي ڪري ننڍڙي ٻار سان هن کي وڙهڻ جوڳائي اٿو؟ نه نه مان کي ٻڌاء تون. آئي چپو اچي ته مان سمجهايانس ٿي. باقي ٻارن جي ڳالهين تي توهان جو وڏيون اٿي ڪري ۽ هڪ ٻئي سان ڏند چڪ ڏيندؤ ته ڇا ورندو آئي؟ چاچي جنهن جي ڏندن کون سهي پنهنجا چپ نه کولي. هيء رن ته ايندي ئي مان سان جهيڙي ڪانهي، تون ڇا هن کي سمجهائيندينء؟ امان نه گهٽي گهوٽ ۾ آ نه ڪمي ڪنوار ۾ آ، تون به پنهنجي زماني جي راڪاس رن آهين، تون وري گهٽ آن ڇا؟ ها مان ته ٽاپ جي بڇڙي آن، الله توهان کي رکي. نه اسان تو وانگر آهيون، نه ٿي ڇڏين پرائي مڙس جو نالو، نه ٿي ڇڏين بڻياد نسل، جهڙي مهل اٿندي ته مويا جيئرا سڀ اٿي پئي ڳائين. امان هيء واٽ، هن چچڙ مون جان ڇڏايم ته تون شروع شي وئين آن. مان ڪان ته جاڏو ڪاڏو آزار آ. مان ته مينهن جي ڪونر کان آيس ته امان صبح کان مينهن لنگهڙ تي بيٺي آ، پر هتي اچان ته تون فلم ئي ڌار ڪڍيون بيٺي آن. توکي هيانء ۾ سٽ ٿي اچي ته تون کڻي ڪونر لوئي ڏينس، مان ڀلا تنهنجو ٺيڪو کنيو آ ڇا؟ صبح شام چانهيون به ته تون ٿي ويٺي پيئين. ڪم جو نالو وٺندس جو مائي کي باهه لڳندي. اما مان کان تان سڄو ڏينهن ستيون پيون هجو. نڪ ته مان کي ناهي نه، جو هر دفعي مان کي ڳالهائيندي به آهين، تڏهن به ڦري گهري اچان ٿي توکي ڪم جو چوڻ. الله سائين مينهن وساء، گوڏي جيڏي گپ ڪراء، الله سائين مينهن وساء، گوڏي جيڏي گپ ڪراء. ٿڪ اٿئي هڪ غريب جو ٻار، وري مينهن جو ڀوت سوار. اڙي مينهن جو وسيو ته منا ۾ سمهي سگهندين؟ پوء ته رڙ مٿو رڙ ٿي پوي، اما مڇر پٽي ويا، اما مڇر پٽي ويا. پوء ته ناني ٿي ياد اچي وڃئي. او نڀاڳي ڪاڏي مري وئينء؟ پٽرون سيپٽي آڻي ڏي مانکي. ماڻي ڀلا گهر ۾ ناهي ڇا؟ چپو وارن جي گهر وئي آ. ان رن کي به گهر ۾ ويهڻ نٿو اچي. سڄو ڏينهن رلڻ ۾ پوري آ. اسان کان به زالان کٽيون جو چنڊري وٺي ويٺاسي. وڏيرا مان به ڪم سان وئي هيس، ڪو شيلا هڻڻ ڪونه وئي هيس. پٽهين سان اهو نانگو چپو وڙهيو. ان جي دانهن کڻي وئي هيس موران ڏي. پوء موران سٺو ڊوز ڏنو هوندو توکي. ڊوز ڏيندي جو لهڻو اٿس. نڪ چپ وڍي آئي آهيانس. هوندس شرم ذري ته ٻڏي مرندي. مان ته سڄو ڏينهن ٿو تنهنجو نڪ چپ وڍيان، تڏهن به تون ته نه ٻڏي مئي آن. 45 سال شا ٿي ته ڳالهائڻ نه سکيو آن تون. ها تون مانجهه بدرون ڳالهائيندي آن نه، شڪي به نٿي ٿئين پئي. اهڙو چريو عاشق نه ڏٺم، اهڙو چريو عاشق نه ڏٺم. لٽا ڪپڙا پنهنجا ڦاڙي ڇڏي هو. لٽا ڪپڙا پنهنجا ڦاڙي ڇڏي اسان تنهنجو ڏنو هن کي قسم اهڙو چريو عاشق نه ڏٺم اهڙو چريو عاشق نه ڏٺم. امان اڄ ڇا چاڙهيو ٿي؟ مرچائي ڀت. واھ واھ جلدي جلدي کڻي آ وات پاڻي پاڻي ٿو ٿئي. تون ڀلا چنٽو سان وڙهيو آهين ڇا؟ ڇو ڇا ٿيو؟ اها شودي رن سڪي آئي ته ڀئي مانجي پٽ سان چپو وڙهيو آ. امان اهو پشٽو وڏو حرامي آ. مان کي اهڙو ڄنگهه ۾ چڪ وڌئين جو ڇا ٻڌايانء. مان لپاٽا هڻي ڪري زوري پري ڪيو ته مانس. هوء بڇڙي رن ته قصو ئي ٽيون ڪري وئي آ. امان مان ڇو وڙهندم خالي پيلي چنٽو سان. تڏهن مان به چوان، پر ابا تون هاڻي جوان شو آن، ڏاڙهي لٿي ٿي، پاڙي جي ٻارن سان هاڻي کيڏندي ٺهين ٿو تون؟ امان مڙئي روح کي ريجهائڻ لاء کيڏيس. چڱو تون ويهه ته مان ڀتو کڻي ٿي اچان. مائي پٽ کي ماني ڏئي ڪتر واري مشن ۾ گاهه مٺ وجهه. بجلي آ پرائي مڙسي. مينهن ويچاري وڃي ٿي ڏينهون ڏينهن سڪندي. مينهن جي گاهه جي ڪڍ ته هنن جي ڀنڊي ختم ئي نه شيندي. ٽينگي ڪالوٽي، پاڻيء واري ڦوٽي، ڦوٽا ڪڍيندس، لونگ لٽيندس، هيٺياڻي ڪن مٿياڻي. هيٺياڻي. پڪڙجي وئي تون به پڪڙجي وئي هاڻي اهو ٿا کيڏون هاڻي اهو ٿا کيڏون بيهو. لک لعنت نه هجئي. هي ڄائي رات ۾ ٿي هي جڏهن توکي سڳڙا ٻڌا ها. جوان اچي شينهن ته کيڏي وري پاڙي جي ٻارن سان ٿي پئي رانديون. تڏهن ته حق تي ماڻهو کلن ئي ٿا نه مٿون. امان ڪم ڪار ڇڏائي پوء ته راند تي بيٺي آهيان. منهن ڪارو تئي سان ڪرين جا سرمي سان ڪرين. منهن ڪارو منهن ڪارو شيندو آ ڌيء. هاڻي ڪاني کي تيل هڻي ۽ مڇر جاتي ميڙ هجي نه اتي ائين ائين ڪر ته مڇر مرن. الله سائين مينهن وساء، گوڏي جيڏي گپ ڪراء، الله سائين مينهن وساء، گوڏي جيڏي گپ ڪراء. ٻيهر ڌڪو ڏي اچ هلڪڙو ڏجانء اهو کٽ هو نه ٿئي اونڌي نه ٿئي منهنجي مٿان نه ڪري او مائي گاڊ چپو وارن جي گهر وئي آ هل نه چپو وارن جي گهر وئي آ پاڙي ۾ ڪن ته تهان ڪيو آ روز روز پرائي گهر ڀڳي بيٺي آ يل سهدار وانگر توکي ڀلا تنهنجو مڙس اگين پاڙي ۾ ڪن ته تهان اچي ڪيو آ روز روز پرائي گهر ڀڳي اگين پاڙي ۾ ڪن ته تهان ڪيو آ ڇا ٿيو اگين پاڙي ۾ ڪن ته تهان ڪيو آ روز روز پرائي گهر ڀڳي بيٺي آ يل سردار وانگر شابس آ مائي تنهنجي مڙس کي جيڪو توکي ڪجهه نٿو ڪري. ريڊي ڪر ريڊي آ چاچي جنهن جي چپن کون سهي تنهن جا ڏند نه نه اگين جنهن جي ڏندن کان سهي پنهنجا چپ نه کولي هينئر نه ايندي مان سمجهه ههڙي ڪانهي تون ڇا سمجهائينديس. چاچي جنهن جي ڏندن کان سهي تنهن جا ڏند نه تنهن جا چپ نه کان سهي پنهنجا چپ نه کولي وري انهي کي ڇا ٿيو آهي اڄ. چاچي جنهن جي ڏندن کان سهي پنهنجا چپ نه کولي، هن رن کي نٿي سڃاڻين ڇا؟ ايندي ئي مان سان جهيڙي ڪا آهي. تون ڇا سمجهائيندينس؟ اهو ته تون هيئن ٿو ڪرين ته اهو ته سڄو پاسو ظاهر آ. الله چيو. الله. اهي ڪٽ ڪر.